ادعوا له بالرحمه يا جدعان، كل الناس اللي بتحب المعلم ابراهيم تدعي له بالرحمه. بالله عليك يا عمو مشينا، عمو ابراهيم هو اللي كان بيمشينا والله، الله يرحمه. انا عايزه عمو ابراهيم. عايز يا عمر. اقعد تتكلم ايه؟ تتكلم انا ولا ايه؟ اهو زي ما انتم شايفين كده معلم، ادعوا له بالرحمه كده. زي ما انتم شايفين كده برضك المعلم سايبنا كل حاجه حلوه، ادعوا له بالرحمه. اللهم صل على النبي. اخونا الكبير شكشك ابن اخت المعلم ابراهيم. احنا زي ما احنا. المعلم برضه جه اهو. المعلم اهو. معلم سعد اهو. ادعوا له بالرحمه يا عم سعد. اللهم